پرائمري ڪلاسن جي شاگردن لاءِ پاڪستان بابت اهم معلومات. نيشنل سيمبل آف پاڪستان. لارجسٹ and biggest in پاڪستان. پاڪستان جي قومي ٻولي اردو آهي. پاڪستان جو قومي شاعر علامه اقبال آهي. پاڪستان جو قومي ترانو حفيظ جالندري لکيو. پاڪستان جي قومي ترانے جي دھن احمد غلام چاگلا ٺاهي. پاڪستان جي جھنڊي جو ڊيزائن امير الدين قدوائي ٺاهيو. پاڪستان جا قومي رنگ ساओ ۽ اڇو آهن. پاڪستان جي قومي راند هاڪي آهي. پاڪستان جو قومي جانور مار خور آهي. پاڪستان جو قومي شڪاري جانور برفاني چيتو آهي. پاڪستان جو قومي ميمل کيڏ ڏيندڙ جانور ڊالفن آهي. پاڪستان جو قومي ريڙيون پائيندڙ جانور مگرمڇ آهي. پاڪستان جو قومي پکي چڪور آهي. پاڪستان جو قومي رياستي پکي شاهين باز آهي. پاڪستان جو قومي گل چنبيلي آهي. پاڪستان جو قومي وڻ ديودر آهي. پاڪستان جو قومي ميوو انب آهي. پاڪستان جي قومي مسجد فيصل مسجد آهي. پاڪستان جا قومي نشان چنڊ ۽ تارو آهن. پاڪستان جو قومي لباس شلوار قميص آهي. پاڪستان جي قومي مڇي ماهشير آهي. پاڪستان جو قومي دريا سنڌو دريا آهي. پاڪستان جو قومي کتاب قرآن پاڪ آهي. پاڪستان جو قومي مذهب اسلام آهي. پاڪستان جو قومي پهاڙ ڪيٽو آهي. پاڪستان جي قومي ڀاڄي ڀنڊي آهي. پاڪستان جو قومي شربت قمد جو رس آهي. پاڪستان جي قومي مٺائي گلاب جامن آهي. پاڪستان جي کرنسي روپيو آهي. قائد اعظم محمد علي جناح پاڪستان جو پهريون گورنر جنرل هو. لیاقت علي خان پاڪستان جو پهريون وزير اعظم هو. پاڪستان جو پهريون صدر اسڪندر مرزا هو. پاڪستان جو نالو چوڌري رحمت علي تجويز ڪيو هو. پاڪستان جو نقشو ميان محمد عالم سهروردي ٺاهيو. پاڪستان جي وڏي ۾ وڏي ڊويزن ڪلات بلوچستان ۾ آهي. پاڪستان جو وڏي ۾ وڏو ضلعو خزدار بلوچستان ۾ آهي. پاڪستان جي وڏي ۾ وڏي مسجد فيصل مسجد اسلام آباد آهي. پاڪستان جو وڏي ۾ وڏو بیراج سخر بیراج آهي. پاڪستان جو وڏي ۾ وڏو ڊيم تربيلا ڊيم آهي. پاڪستان جو وڏي ۾ وڏو صحرا ٿر سنڌ ۾ آهي. پاڪستان جو وڏي ۾ وڏو قلعو رني کوٽ آهي. پاڪستان جي وڏي ۾ وڏي اسپتال نشتر هاسپيٽل ملتان ۾ آهي. پاڪستان جو وڏي ۾ وڏو جنگل ڇانگا مانگا قصور ۾ آهي. پاڪستان جي وڏي ۾ وڏي لائبريري پنجاب پبلڪ لائبريري آهي. پاڪستان جي وڏي ۾ وڏي لوڻ کاڻ کيوڙا آهي. پاڪستان جو وڏي ۾ وڏو میوزيم نيشنل ميوزيم ڪراچي ۾ آهي. پاڪستان جي وڏي ۾ وڏي پارڪ ايوب نيشنل پارڪ آهي. اسلام آباد ریڊيو اسٽيشن پاڪستان جي وڏي ۾ وڏي ریڊيو اسٽيشن آهي. پاڪستان جي وڏي ۾ وڏي ريلوي اسٽيشن لاهور ۾ آهي. پاڪستان جي وڏي ۾ وڏي يونيورسٽي پنجاب يونيورسٽي لاهور آهي. پاڪستان جو وڏي ۾ وڏو هوائي اڏو
जन्हा एयरपोर्ट कराची आहे। पाकिस्तान जो वॾे में वॾो बंदरगाह कराची बंदरगाह आहे। पाकिस्तान जी वॾे में वॾी ढंढ मंछर ढंढ जामशोरे में आहे। पाकिस्तान जो वॾे में वॾो मैदान नेशनल स्टेडियम कराची आहे। पाकिस्तान जी वॾे में वॾी इमारत बहरिया आइकॉन टावर आहे।